تمرتي أب إرترا نخلو زيجا بمعرض وهاب مسليو معرينا تمرتنا من رجاجات إنها بكل نمبصحن كأ حيال تعرضات ككات تنيحنا اللون روح كوابيتات كابت برتت قليلو تسن حبرة السبن زعبه تخلتي وهابو وتيتاون خون كأ استفالات تعرضاتي كهذا على كابت نزبق عاد فتزلو أجواب كأمسسان أحضرت أبيات تمرتيو حبرة السب سمينا ومعرب بركة كم عدت تمرتي تقليلو تنيحو أبز أوان منجستي عتب قلحتا بمهاب محبراوي أقلقلوت أب مودات بعبي دما معدتات أبيات التمرتي أب مهنات سفيح وفري إقبر الله أب أملايت نؤزوبا كركبتك نروحقن عبيين رأي زعلمت أحداريت بيت تمرتي تهنس الله إذا مدبزي ندحر بايتا تمرتي أب تنؤزوبا بحفشا نحداري بيت تمرتي أملايت كأب فلاي كدهسسيو عب إرترا تمرتي مسلتاون مسل كل سيجايو كونتاون ودعون رأي منجست إرترا أب تمرتون خابتن رهوان عبيتن حيلن بغندن بوساننتن أب صقا سبيز مركوس زطفو عدلات بمملاس بقوع تحت قرصي سرعة تمرتي بمهنات فلتأتن مويان مدلاب كا كاب عبيت متكلات يوم بز متكلات كا حبرت سباوي معوالن لوت انكم سفتر يأمن تحت قرصي سرعة تمرتي بتلسل سنتريرن قلنتاتو موداد برائن صبق دليتن طراي زي فخوس نوح جزين كبيت سعرتاتن صقاتاتن يزحتت نزيات حساسبا زينا بقبرن مقيار حيال سراح يصلب ابز حلف عمتات نابتزلشتو من صاحب استخايد حيال صعري قطر ابيات التمرتي اب كل الدرجاتات كولجات ماكلات موياوي سلطناتات بعبي قطري كعب صنيحو كموصيتو خا ابتوم كاب قدمه تمرتي كسب ناب كولجات زبصحو تمهارو طراي ديكونه ابرحو كبابيتاتن دحيرو مؤد تمرتي استفطرلهم زيكاتاتن ون كاب عمت ناب عمت كسسني صنيحو عملايت اب نؤزوبا كركبت يتركب نؤزوبا كركبت محدوك كبابيو كبهال صنيحو ابتي 13 من محدار كبابيتات زحقوف نؤزوبا 42 شي حزبي ينبر زبزحي بموغاسي زواحد اب حرشان نقدن ينبر اب كبابي عملايت اب زركب عدتات قچچ حمشتبا فلك يخونا اتنابل على زركبا حريرب حوانن زركب حزبي فح زبل ميلا النبابرا زنبريو كم ساعبينو خا ناي تمرت عدل كركباي كالن نوسو كركبت مسم محدار زوبا عن سباك محدرت حمصنح ابز وانزي ام محدار زوبا غاش باركا اتيلو اتو عبد الكريم ادريس ام حدارين الزوبا كركبتيو حبرت سبت نوسوبا ابز حلفه موال كبيت ناي محبراوي اغلغلوت شجر بحفشا اب قرب ستماي اغلغلوت عنا ماده تمرتي بعبيون لعل كلن كبيد بدهم مقعازيا 5 نبر يحبل حزبي كم مصعنيا جمل امبر كال ناي مقعازي اغلغلوت يركد كم زين برون يمسكر ولاتي عينت من نبابرو مستزلو صقامات مستزلو دخنات بزح شجر الله منجستي بستفلالي ملكة عارتا تكايدو
اب نفس وكفن بيتهم هرتي ماي نكجبر صعرتات تخايدو تمرتنا يلوطي حيليو بزي تمرتي معبالي خمتصن عينت هيوت قيرن زحسب ايكونن ጩራ ብርሃን ትምህርቲ ከይረኸበት ጸን ሕዝቢ ቀልጢፉን ኣብቲ መኣዲ ክጽምበር ኣይክእልን ሓያል ናይ ምእማን ስራሕ እዩ ዝጠልብ ንህዝቢ እቲ ከባቢ ናብ መኣዲ ትምህርቲ ንምቕናዕ ናይ ምንቃሕ ጻዕርታትን ጎስጓስን ተኻይዱ መንግስቲ ኤርትራ ኣብ ትምህርቲ ብዘይሻሙ መንገዲ ኣነጺሩ ካብ ዝቐመጦም ፖሊሲታት ሓደ ዕድሚኡ ንትምህርቲ ዝኣኸለ ዜጋ ግድን ናብ መኣዲ ትምህርቲ ክጽምበር ኣለዎ ነፍሲ ወከፍ ዜጋ እንተወሓደ ናይ ማእከላይ ደረጃ ትምህርቲ ክዛዝም ግድነት እዩ ነዚህ በግብር ንምርጋጽ ከኣ ብዝለዓለ ዓቕሙ ክሰርሕ ጸኒሕና ኣሎን እቲ ኣብዳሳት ዝተበገሰ ትምህርቲ ሰሜናዊ ምዕራብ ባርካ ብድሆታት መምሃራን ኣይተፈልዮን ኣብቲ ከባቢ ንዝነበረ ሽግር ትምህርቲ ኣቶ ኣሰናይ ሕመድ ብኸምዚ ዝስዕብ ይዝክሮ التهريانون بخط ركبون أنه أنسبا مدارس بنو إتاتا قار أمتم قال هني مناطق هوت اللي يتبطها منها حكومة كبخط أبي ركبتنا كركبت الدرفة من مدرسة بنيت وما تجابها أسقى إطلاق ويبكم سالها اتكركبت هنا تلا عمليات معناتها عمليات مدارس أبو جاب أنا إيش جابها هما هنا كم كفاية ماتا هماش دبا هم بقول كاجاج المناطق اللي لي وقت تو للتعواتها مناطقته آخر هني المدير ما يرهايته ومدير ذاته كمان مدير مفيد ثبته الحكومات عندها هات اللي ديجا الشقة እቲ ብምጥን ቁጽርን ኣብዳስን ዝተበገሰ መኣዲ ትምህርቲ ኣብ ህዝቢ ከባቢ ኣመላይት እወታዊ ጽልዋ ፈጢሩ ንዝተፈላለዩ ኣካላት መንግስቲ ነቲ መደብ ንምስፋሕ ጻዕርታቶም ኣሕይሉ ምምሕዳር ንኡስ ዞባን ንምክትታል ዶባትን ነቲ መደብ ንምዕዋት ሓባራዊ ጻዕሮም ኣሕይሎም እቲ ዝዓብየን ግድን ክፍታሕ ዝነበሮን ሕቶ መምህራን ዝያዳ ቆልሓታት ተዋህቦ እቲ መደብ ግን ኣብኡ ይተሓጽለን ምስ ሙቓም ግንባር ምኽትል ልምዓት ከባቢ ናብ ሰፍሒ ስራሕ ኣቕኒዑ دارجة حجي ناي عتاي تودي الله ناي عكايدة كمو أب مززامة الله ناي عقمايت كمان لك ناي بعلا من شمو أوام إتاو بعل حرنايت سلزي جمرناين انت زي كوينو تنبيت مرتات كسرحة تيزبح هذا مسيلو أو حازي كبقص هذا درجة وي حادة متاع شمو تبتسحل له معناتش حضرت أبيات تمرتي أب إرترا معري عدلات تمرتي أمرقات عزوز قدي صنيحوانن أهلوانن تمهارو بتمول أقلقلو زرخبو الأحضاري بيت تمرتي كل أقالب أمن أتكر أمنا بتمرتي ترايك أنعوي درخ بوليسي تمرتي إرترا مرققات زلقحن معرينة تمرتي مهاب بقعد سلوان السرح زبك عن تزامادة تمرتي أبزبلو عنو تستمسرتيو أبسف لاليا زوباتات إرترا نروحو كبابيتاتن ما أدى تمرتي تنفيقوهم نسعن حزيقاتاتن قدام النزبا عسرت أحدرتي أبيات تمرتي تهانيسان سروعنا ممهارن مستمهارن أقلقلوت أمها بيركبا بوتازي روحو إيو أزيو استنتسلخا بوتاي صانيع خطريق خلخا نالباتي منقستي كل خجورو زخل كجبر صانحي الله أبيات تمرتي معرنايتي دليت ويتموح نايت منقستجن أي كدن صانحي قال أبيات تمرتي هاللمبر نزخ أب في الله بوردين سكول جيركاس كما جيركاتهم ولدتات أبزي كم زحيلون فلتات كم زقسمون جيركا عندنا أبتهاجر أوركتو قدام النت نفسهم نتخبابن بخلاء أبتهاجرونا وركتلهم أحضاري بيت تمرتي نتوم بسنكي محبرة قطباوي تصقم كما أدى تمرتي زخلفو نابزل على الدرجة زي كتصلون زيقاتات عبي درخيتيو زفتر بعبي يخا ميزان معرينات يحلو بسنك تخطات المجزأتي معري عدلات تمرتي أي صنحن زمناوي تمرتي بإرترا كابز جمرقن
ሓደ ዘመን ኣሕሊፉሎ እትን መግዛእታዊ ረብሓ ዝተበገሰ መኣዲ ትምህርቲ ኣብ ከተማታትን ሓውሲ ከተማታትን ጥራይ ዝተሓፅረ እዩ ነይሩ ርሑቕ ከባቢታት ከዓ ካብ ኩሉ እቲ መሰረታዊ መሰላት ሕሩማት እዮም ነይሮም ከም ሳዕቤኑ እቶም መኣዲ ትምህርቲ ዘይረኸቡ ዜጋታት ውሕዳት ኣይነበሩን ትምህርቲ ንኹሉ ኣብ ኩሉ ብማዕረ ዝብል ኣተሓሳስባ ህዝባዊ ግንባር ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ንምትርጓሙ ተበጊሱ ንኣገዳስነትን ረብሓን ኣሕዳሪ ቤት ትምህርቲ ብምግንዛብ ከዓ ካብቲ እዋናት ሒዙ ሰሪሑሉ ኣብ ሜዳ ከለና ከይተረፈ እቲ መንግስቲ ክጓየሉ ዝፀንሕ እዩ እዚ ማሕበራዊ ፍትሒ ዝብል ካብ ቅድም ፀቂጡሉ ሕጂ ከዓ ብዝሰፍሐ ዝሰርሐሉ ዘሎ እዩ እዚ ንባዕሉ ውፅኢት ናቱ ኣብ ዝኾነ ይኹን ቤተ መንግስትን ትካላትን ካልእ ማልእ ዝበሃል ዝነጥፉ ዘለዉ ኣብኡ ዝተምሃሮ ካብ ኦሮታ ጀሚርካ እንድሕሪ ከም ኣብነት ክንወስዶ ኮይንና እዚ ከዓ እቲ ህዝቢ እውን ትፅቢት ኣለዎ ትፅቢት ስለ ዘሎ ከዓ እዚ ምስ ተተኽለ ከይተረፈ ኣብ ጎንኹም ኣለና ዝብል ናይ ሓጎስ ናቶም መግለፂ ከይተረፈ ከም ዝመፁናን ከም ዝገልፅዎን ፍሉጥ እዩ ኣበርክቶ ከዓ ኣዝዩ ኣለዎ ምክንያቱ ሰብ እንድሕሪ ፈሊጡ እንድሕሪ ተማሂሩ ኩሉ ነገር ከዓ ውሕስነት ናይቲ ሃገር ናይ መጻኢ ኩነታት ከይተረፈ ከዓ ዱልዱል መሰረት ተቐምጥ ኣለኻ ማለት እዩ ንህንፀት ኣሕዳሪ ቤት ትምህርቲ ኣመላይት ጂኦሜትራ ተስፉ ቅለታ እዩ ዝመርሖ ጂኦሜትራ ተስፉ ኣባል ክፍሊ ህንፃዊ ልምዓት ምምሕዳር ዞባ ጋሽባርካ እዩ ንሱ ከም መራሒ ስራሕ ናይታ ፕሮጀክት ኮይኑ ይሰርሕ ኣሎ ምህናፅ ናይታ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ነቲ ብመጓሰን ሕርሻን ጥራይ ዝነበረ ህዝቢ እቲ ከባቢ ዓብዪ ብርሃን ምዃናን ንሰፊሕ ዕላማ ከም ዝተሃንፀትን ይሕብር ስራሕ እዚ ነዚ ብሄረ ቡዳወት ብፍላይ ከዓ በዚ መጓሰን ሕርሻን ዝነብር ህዝቢ ጥራሕ ስለ ዝነበረ ሕጂ ንዑ አንቂሕካ ኣምሂርካ ብማዕረ ከምቲ ህዝቡ ኣብ ምዕባለ ናይቲ ሃገር ንክሳተፍ ንምግባር ዝዓለመ እዩ ማለት እዩ እዚ ስራሕ ከም ትሪኦ ዘለኹም ስፍሕ ዝበለ እዩ ዳርጋ ወርሒ ሓደ ኣቢልና ብውሑድ ዓቕሚ ክንሰርሕ ጀሚርና ነርና ካብኡ ቀስ ብቀስ እናበለ እቲ ኣሃዱ እውን ዓቕሙ እንዳወሰኸ በብቁሩብ እንዳወሰኸ ዳርጋ ናይ ክልተ በራጊት ካብቲ ክፍለ ሰራዊት ሕጂ ነቲ ስራሕ ሙሉእ ሒዞም ኣብዚ ደረጃ ዝበፂሖም ኣለዉ ማለት እዩ መዓልቲ ዳርጋ ሙሉእ መዓልቲ ዳርጋ 6 ሰዓት ኢና ንሰርሕ 6 ሰዓት ካብ ንግሆ ሰዓት 6 ጀሚርና ክሳብ ሰዓት 10 ናይ ምሸት እውን ካብ ሰዓት 4 ክሳብ ሰዓት 6 ኢና ንሰርሕ ተወፋይነት ናይ ዝኣሃዱ እሞ ክገልጾ ኣይክእልኒ ማራ እዩ ምሻሎ ብፍላይ ኣብቲ ወርሒ 3-4 ሲ ኣዝዩ ብፀሓይን ብኻምሲንን ብንፋስን ዶሮናን እንዳተደፈንካ ኢኻ ንሰርሕ ነርና ከምዚ ሕጂ ክንሪኦ ንኽእልኒ ኢና ማለት እዩ ኣዝዩ ፅንኩር ኩነታት እዩ ነይሩ ግን ነዚ ከምዚ ኮይንና ከይበሉ ዳርጋ ኣብቲ ጉድጓድ ኣትዮም ክትሪኦም ከለኻ ክንመልእ ከለና መሰረሲ ብጣዕሚ ዘገርመካ እዩ ነዚ ወዲኦም ግን ኣብዚ ደረጃ እዚ ምብፅሖም ኣነ ብጣዕሚ ብኦም ተገሪመ ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣመላይት ኣብ ሰፊሕን ትምህርቲ ምቹእ ዝኾነን ቦታ እያ ተደኲና ጠቕላላ ስፍሓት ናይታ ቤት ትምህርቲ 8750 ትርቢዒት ሜትር እዩ 10 ብሎካት ኣለዋ 2 ብሎክ ናይ መምሃሪ ክፍልታት ነፍሲ ወከፍ ብሎክ ብ4 ክፍልታት ትቐውም ሓደ ብሎክ ንቤት ጽሕፈት ምምሕዳር ናይቲ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ናይ ርእሰ መምህርን ስታፍ መምህራንን ቤተ ምርምርን ቤተ ንባብን ዝሓዘ እዩ 5 ብሎክ መደቀሲ ተምሃሮ እዩ ነፍሲ ወከፍ ብሎክ ከዓ 20 ክፍልታት ይሕዝ ጠቕላላ 100 ክፍልታት እዮም ተሃኒጾም 8 ክፍልታት ዝሓዘ ብሎክ ንመምህራን ኣለይትን ተምሃሮን ክኸውን ከሎ ክሽነ መኽዘን መመገቢ ተምሃሮ ምሕፀብ ሰብነትን ኣልባስን ሜዳ ስፖርትን ካልእን የጠቃልል እዚ ቦሎፎን ኣለዎ ብግቡእ ዝተሰርሐ እንደገና ከምቲ ዝበልኩኻ ናይ ቬንቲሌተርን ኤር ኮንዲሽንን ገለ ስለ ዘለዎ ፀግም ኣይኮነን ዝኣክል ናይ ቬንቲሌሽን ታሽሙኻ ኣለዎ ፊኒስራታት ዓበይቲ እዩ ናብ ክልተ ዝኽፈት እዩ ብክልተ ኣንፈት ብዙሕ ናይ ሃሩር ፀገምሲ ብዙሕ የለን ህንፃዊ ስራሕን ኣሰራርሓን ኣሕዳሪ ቤት ትምህርቲ ኣመላይት ናይ ገዛእ ርእሱ ፍሉይነት ነይርዎ ናይ እምንን ሕፃን ጥረ ነገር 15 ኪሎ ሜትር ርሒቑ ካብ ዝርከብ ከባቢ ተጓሪቱ ዓይነት ናይቲ እምንን ሕፃን ተመራፂ ምንባሩ ከዓ ክኢላታት ይሕብሩ
ኣብቲ ስራሕ እኹላት ሞያተኛታት እዮም ተሳቲፎም ካብ ክፍለ ሰራዊት 23 ካብ እዚ ምዕራባዊ ግንባር ዝመፁ 32 ነዳቆስ ወፊሮም ክልተ ብሪጌድ ናይ ክፍለ ሰራዊት 23 ናይ ጉልበት ስራሕ ዓሚሞም ንምዕዋት ናይቲ ስራሕ ዝተፈላለዩ ኣካላት መንግስቲ ዕዙዝ ግደ በርኪቶም ሰገን ኩባንያ ሓፈሻዊ ህንፀትን ልምዓትን ግን ሓለፋ ከም ዝነበሮም መራሕ ስራሕ ናይቲ ፕሮጀክት ጂኦሜትራ ተስፍቀለታ ይሕበር እቲ ሑፃ እቲ ሎካል ማቴሪያል ንብሎ ኣብዚ ጥቃና ኣሎ ደሓኒ ብዙሕ ዝሰኣን ኣይኮነን ካብዚ ናይ 15 ኪሎ ሜትር ከትካ ኣብቲ ከባቢ ዲጋ ኣብኡ ፅቡቕ ዓይነት እምንን ሑፃን ኣለና ካብኡ ኢና ኣምፂእና ብኩባንያ ህንፃ ሰገን እዮም ተሓጋጊዞምና ኣብ ምምፃእ ሑፃ እምኒ ጀያ እዚ ናቶም ምትሕጋዝ ነይሩ ካልእ ኣብቲ ናይ ማሽነሪ እውን ከምኡ እዚ መሰረት ክንኩዕት ከለና ኮንክሪት ክንመልእ ከለና ናቶም ማሽነሪታት ኢና ተሓጋጊዞምና ማለት እዩ ኣነ ከመስግኖም ዝደሊ ዝያዳ ደጋጊመ ከመስግኖም ዝደሊ ነዚ ኣሃዱ እዩ ዝኣሃዱ ለይትን መዓልትን ከም ትሪእዎ ዘለኹም ለይቲ ሰዓት 3 መፅኦም እዮም ሓንሳብ ደስትይዎ ነዚ ናይ ኮንክሪት ስራሓሲ ሰዓት 3 መፅኦም ምስቲ ማይ ካብ ርሑቕ ዝመጾ ሰዓት 3 ለይቲ ተሲኦም ከስትይዎ እዮም ዝሓድሩ ሕጂ ናይዚኦም ተወፋይነት ናይዚኦም ፃዕሪ ኣነ ኣዝየ ከመስግኖም ደሊ ኣብ ህንፃዊ ስራሕ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ኣመላይት ክፍለ ሰራዊት 23 እያ ተሳተፍ ዘላ እተሃዱ ቅድሚ ናብቲ ቦታ ልምዓት ምምፃእ ኣብ ምዕቃብ ልኡላውነት ሓለዋ ድፋዕ 10 ዓመታት ሰሪሓ ከም ኩለን ኣሃዱታት ሓይልታት ምክልኻልን ልምዓትን ኣብ ናይ ህዝቢ ዝተፈላለየ ማእሰታዊ ንጥፈታት ትበርክት ነይራ ኣብ ዝሓለፈ ዓመታት ምስ ምውዳብ ግንባር ምኽተ ልምዓት ንሰሜናዊ ምዕራብ ባርካ ናብ ከርከበት ተመዲባ ዘዋጋ ሸዋርካ ንባዕሉ ዝምዕራባዊ እዚ ሒዝዎ ዘሎ ቦታ ከዓ ሓደ ክፋል ነቲ ስራሕ ኣብ ርእስቲ ማእቶት ናይቲ ንሰርሖ ዘለና ነዚ ሕጂ ተወጢኑ ዘሎ መደብ ጀሚርናዮ ዘለና ናይ መደብ ቦርዲን ዝበሃል ነዚ ከባቢ ኣብ ምስራሕ ኢና ተዋፊርና ናልባት እዚ ከምኡ ክንብል ከለና ግን ኣብ ክልተ ክፋል ኢና ከፊልና ተኣህድና እቲ ክፋሉ ክልተ ብርጌድ ንበሎ ኣብቲ ልምዓት ከም ዘሎ ክቕፅል እቲ ክልተ ከኣኒ ኣብዚ ነዚ ቦርዲን ስኩል ምስራሕ ኢሉ መፅኡ ዝትሪእዎ ዘለኹም ኣብዚ ከባቢ ዓስኪሩ ብቐረባ ምእንቲ ነቲ ስራሕ ክነጥፍን ክንቀሳቐስን ብማለት እቶም ኣብዚ ዘለና ጠቕላላቶም ነዳቑ ንበሃል 32 ሕጂ እዚ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ክስራሕ ተባሂሉ ነቲ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ከዓ ተዋፂና ካብቲ ግንባር እቶም ናይ ሞያ ተባሂሎም እቶም ናይ ነዳቑ ኣብዚ ክንሰርሕ መፂና እዚ ከዓኒ ዳርጋ ካብ ወርሒ 2 ጀሚርና ስጋብ ሕጂ ብ7-8 ወርሒ እዚ ትሪኦ ዘለካ ህንፃታት ዳርጋ ኣብ መዛዘም ገፅና በፂሕና ኣለና ሕጂ ነካይደ ዘለና ስራሕ ስራሕ ፅቡቕ እዩ ንሕና ከም ጅምርቱ ዳርጋ 7 ወርሒ ናገርና ኣለና ብጣዕሚ ካ ስራሕካ ፅቡቕ ከይድ ኣሎ ኣብ ፅቡቕ ኩነታት ካ ይርከብ ማለት እዩ ኮሎኔል ጊላይ ተወልደ ብርሃን ኣዛዚ ክፍለ ሰራዊት 23 እዩ እቲ ኣብ ሓዳሪ ቤት ትምህርቲ ኣመላይ ዝሰላስል ዘሎ ስራሕ ንራእይ መንግስቲ ኣብ ትምህርቲ ዝትርጉም ምዃኑ ይኣምን እታ ቤት ትምህርቲ ኣብ መጻኢ ዕቑር ሃብቲ ሃገር ከም ትፈጥርን ኣሃዶም ኣብ ከምኡ ዝኣመሰለ መደብ ስራሕ ምስታፋ ሓበን ከም ዝስምዖምን ይሕብር ምናልባት እዚ ሕጂ ካብ ወርሒ ሓደ ጀሚርና ኢና እዚ ንጥፈታት ጀሚርናዮ ዘለና እዚ ከዓ ቅድሚ ነዊሕ ዓመት ደይ ተሰርሐ ዝፀንሐ መደብ ናይቲ መንግስቲ ፍላይ ከዓ ነዚ ከባቢ ሓደ ነገር ክገብር ኣለኒ ዝብል ርሑቕ ገጠራት ዝጠመተ መደባት ስለ ዝፀንሐት መንግስቲ እቲ መኸተ ልምዓት ብፍላይ ከዓ ብርጌደር ጀነራል ተኽለ ማለት ተኽለ ክፍላይ ነዚ ብመደብ ናትኩም እያ ኢሉ ምስ ሃበና ከም ዕጥቃ ዓጢቕና እቲ ስራሓት ምናልባት ጠጠው ዘብለካ የለን ሓንቲ ነገር ተዘይመፅያ ናብቲ ሓደ ሽፍት እናገበርካ ኩሉ ነገር ክስራሕ ስለ ዝኽእል ወንን ድልየትን ናይ ሰራዊትካ ከዓ ስለ ዘሎ ኣጀኹም እናበልና ብከምዚ በፂሕና ኣለና ማለት እዩ
تولى أمباي أب كفل السراويت إسران سلستن أزاز حيليو أب تسرح 6 ساعات نمعال تخمسرحو كل تذكر نتفتات كا أب سلدا جزي السفران بستودة بمنقدن كم السلاسل يحبر مثلا لو ورحادة ما تتوهبنا خاب مسرت مقعد جميركا دحر مقعد كان بمسرت أتينا مالتي كم دالخات سرح خاص كعزي جوز حوز الوضعنا لنا مالتي ناتي وتيت أخو ترد لك لكاتي يا لاخي روح حق له كل له احنا قلنا إنه كل السواقين بحقوس ما فيش قريب له مالتي ما تصير حستوريو سلا زل خاب أكل احنا زقد محج حلفنا جزيه فقدر دفع عن جلس 5 حدا ونص هاجرنا سابين بصحتنا حجين تملش كانت دحيد حلف كايا نزح جزي نفريد لنا مسرعنا بحق عقبة تسمعنا احنا مالتي سبوك أخي دالت سبكة كل ضد عقمه كل سرح مالتي سرحت ولا سبكة ماني إلا الناس كل سب بنات توهب مدب بنات فتاته سيسرح يكايد سبوك سرح جزقت صلاة مالتي وانا حنت بسرح دنبرة عن كفاثة ينبرة سبوك سرح كم دلت سبكة مرأي أخذ من هالكاب زوجتي شو دشتور شو عطور حيت أخو عيتوس أبدر جاز بطيح دل إسر عمتها بحلوة جنبارن دفع عن استحالفة جزية نهزبي رهوان مسترهوتن أبز فتر سحرح وعيلو انتزنبر أديك سابشحن شعاتي ميتين تسعان شوعاتن أب إرترا تبقيسو زنبري لاق مهنسات أبيك بتصح كمزخ اللي مقماتو مبزا خمزي كبليو استقص نحن دي أكو حولتي لنا ننسو واحدنا نزهدنا عن تحولتي لنا ننسو واحدنا ملسي سريحنا نفور سريحنا قنت زيد در عبنا قر سريحنا بحنا قر تسريح قنت عبنا إحنا خم نطق وسيدنا دلنا زي سران ثلاثة زي سريحه إلا خم حول تحيتنا بتعمق بحجز منفس بين تودي استخدينا الدولة نريات راح هنا حسابنا تي سراويت مالتي كلها حد عن منفسي بحق راح كم سريح هذا هو قدم حجي ترى أخذ الوقت هنا سبحات كان بس سريح دقيقة يلو الزرق أنا سك حجي سمع أخونا الله بيجك قدم حجي زحلة فنا جزيس بخوين دلك جزيس ملص دود خونسي كلها نفس وقف سريحنا جزانا خمان كفا بالله مهلنا كلنا خمس جرات كلها تبى بدل خمس جرات سريح نرد دود خونسي هاي مسح نار اللي الكا ترى دولتي تخوينه قال زح دسايل بالنجار يعني مرت صبوا إنه بتاع من الناس تحكوا أنا 5 مسرحنا مالتي مويان عقمن تقاسب معباي حدا كاب كند تقمت منغستي إرترايو إرترا مهايم زي بالله زيقاتات دما لعل تمرت قسيمهم أفراينتهم زعبين كخونو كسرح تصنحون اللون اتسرحنا بكله يبتصحلو سبق ساقمون كمهارو مع صار حلو أحداري بيت تمرتي أملايتون حانتي أبنت نايتنا مل أهاجر تزرقحن أبرحو كبابيتات شرات مرت تزرق حزر لوا أحدرت أبيات تمرتيا نهزبت كباب بحرفيشا لذلك أنشتيخ أبو فلاي زهلو أبركتو نمقماتو زيت أقما يكونن إذن كركبت تغييرات بده تغييرات همتتني تغيير أدي ما قلت همتيقات من قبلي التعليم لقبا وبقرايوتنا عدوم لقبا تغيير قلت همتيقات من قبلي لبوردين شفق كلهم لبوردين انده يشفق إلا كركبت لجنهم 4 سنة وقرر رابعي حقو باته بوردين أسمات يا غردات يا فورتقن هنن دلبل نوص 3 سنوات وكل سنة التمدرسة راسب انتدان يا الله يا كرام هني سامنا عند بعدها جننار الامتحانة ada يقدم الذهب لقنات السودان ليجيس بس بوردين كان هنا بوردين كالي جيس لبلك ada هنا وهتو كل أجابين طبعا لما تأجت أكثر من 600 جنيه اللون سامنا اللي بعدها سابعة اللي بعدها سرتها اللي بعدها البوردين أسك سامعوك جيسو ونحن هنا اقتصاد البوردين ليه كم تكالي مدين هلا التقل أدرس فتنا وجربنا ولكن إجابتنا مثلا اقتصادنا يجيس سبت جابا خسارة إن أنت كتعرف النجابات اللي بوردين من شافوك إنه تغييرنا جذري والعدام كله رأي تغييرهم طعم هلينا وقلنا غيرته والتاني سلام ما قاست راح زنبر حزب سلا زنبره أزي نتي حزبي أنك حكا أمهيركا معرة سبو أبتي المعتاوي نتفتت نايت هاجر نمستاف عبي ترى خلو إلى يقمتانا مخنياتو إذا خباب رحوق كبابيو
ብዙሕ ቆላሕታት ዘይተገብሮ ዝጸንሐ ከባቢ እዩ ሕጂ ግን ከምዚ ዓይነት በዚ ንሪኦ ዘለና ሕርሻ ኣሎ ፅርግያ ኣሎ ትምህርቲ እውን ከምዚ ንሪኦ ዘለና ይዋዳደሉ ኣሎ ሕጂ ኣብ ማሕበራዊ ኣገልግሎት ልዕሊ ኩሉ ሕጂ ጠመተ ተገይሩሉ ይኸይድ ኣሎ ነቲ ነዚ ንጥፈታት ነዚ ምርጫ ዝወሲዱ ከምዚ ዓይነት ንጥፈታት ንክግበር ኣብዚ ከባቢ ዝመረፀ ኣካል ከኣነ ብጣዕሚ የመስግኖ ማለት እዩ ህዝቢ እውን ትፅቢት ኣለዎ ትፅቢት ስለ ዘሎ ከዓ እዚ ምስ ተተኽለ ከይተረፈ ኣብ ጎንኹም ኣለና ዝብል ናይ ሓጎስ ናቶም መግለፂ ከይተረፈ ከም ዝመፁናን ከም ዝገልፅዎን ፍሉጥ እዩ ኣበርክቶ ከዓ ኣዝዩ ኣለዎ ምክንያቱ ሰብ እንድሕር ፈሊጡ እንድሕር ተማሂሩ ኩሉ ነገር ከዓ ውሕስነት ናይቲ ሃገር ናይ መጻኢ ኩነታት ከይተረፈ ከዓ ዱልዱል መሰረት ተቐምጥ ኣለኻ ማለት እዩ ነቲ ሃገርን ነቲ መንግስቲ ከዓ ዕጋበት እዩ ንባዕሉ እቲ ክገብሮ ዝኽእል ገብር ነቲ ካልእ ከዓ እናሰሓብካዮ ክመፅእ ይኽእል ሰብ ክሳገም እዩ ዝበዝሕ ኣብ በረኻታት እዩ ዘሎ እቲ ህዝቢ እዚ ምስ ፈለጥካ ግን ንርእሱ ነቲ ናይ መጻኢ ኩነታት ማሕበራዊ ኩነታቱ ኣብ ጥርናፈ ተራን እጃምን ኣለዎ ኣብ ፍልጠቱን ኣበርክቶን ነቲ ሃገር እውን ጽባሕ ውሑስ ክኸውን ከም ዝኽእል እዩ እምነተይ ኣነ كمان أنفت حزب سلزلو أبتي المصير زلو أوان صبوا زخوني تقاماتهم تقاليلو نفسهم زخول الله كوناتات كمان كتري نصبين قريب